وی صرف سڄݨاں دا ذکر ہے۔ سبحان اللہ۔ سڄݨاں دا ذکر سݨنے تے کلیجے اچ اگر ٹھڈ پووے نا، اپݨے یار دا ذکر سݨ کے مومن ضرور اوندا کلیجہ ٹھردا وی۔ اگر تہاݙا کلیجہ ٹھرے تاں بس نیمی جئی آکھے چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ میرے پاک نبی دے غلامو، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اتے اللہ رب ذوالجلال نے بہت ساریاں آزمائشاں رکھیاں، لیکن لجپال کریم نے انہاں ساریاں آزمائشاں کوں خندہ پیشانی دے نال برداشت کیتے۔ اگر تہاݙے وچ کوئی سنگی دوست ایہو جیہا ٻیٹھا ہووے جیڑھا آکھے میکوں رب ذوالجلال نے بچپن دے وچ یتیم کر چھوڑا ہئی، میݙا والد دنیا توں بچپن دے وچ ٹریا ڳئے، لیکن میں اپݨے محبوب دی تیکوں ڳل سݨاواں، لجپال کریم ایں دنیا تے وی نہیں آئے، حالے اپݨے اماں دے پیٹ دے ہن۔ لجپال کریم دے والد گرامی کوں اللہ نے دنیا توں سنبھال گھدا۔ ول 6 مہینے گزردن، اللہ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام ایں دنیا تے تشریف گھن آندن۔ ول حوصلہ گزردا گزردا 6 سال دے لجپال کریم تھیندن۔ لجپال کریم دی اماں جان حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہا آپ کوں اپݨے دادیال توں نانیال ملاوݨ ویندے پئن، اپݨے دادیال دے نانیال کوں ملاوݨ ویندے پئن۔ مدینے پاک پہنچیاں، اتھاں ملݨ گلݨ تھیوݨ توں بعد حضرت آمنہ اپݨے بیٹے تیݙے تے میرے پاک لجپال کریم کوں گھن کے تشریف گھن کے آیاں۔ مقام ابوا دے اتے پہنچیاں، اللہ پاک نے پاک نبی دی اماں جان نوں تکلیف دے وچ مبتلا کر چھوڑا۔ سر دا درد پیا، تکلیف تھئی۔ آپ دے نال آپ دی اماں جان وی موجود ہئی، حضرت ام ایمن وی موجود ہن۔ اے ترائے شخصیاں دا اے قافلہ ٹردا پیا ہے، مقام ابوا تے پہنچن۔ اللہ رب ذوالجلال دے محبوب علیہ الصلوٰۃ والسلام دی اماں جان، توں تے میں کیا ڄاݨوں یتیمی کیا ہوندی ہے؟ تیݙا تے میݙا اگر ابا دنیا توں چلا ونڄے، کوئی نہ کوئی موجود تاں ہوندے۔ لجپال کریم حالے دنیا تے نہیں آئے، رب ذوالجلال نے آپ دے والد کوں سنبھال گھدے، لیکن 6 سال دے تھیندے پئن، مقام ابوا تے پہنچن، تیݙے تے میرے پاک نبی دی اماں جان دی طبیعت خراب تھئی ہے۔ میرے پاک نبی اپݨی اماں پاک کوں اپݨی گود مبارک دے وچ رکھ کے، اپݨے گوݙے مبارک دے اتے رکھ کے لجپال کریم روندے ٻیٹھن، روندے ٻیٹھن۔ آپ دی اماں جان دی روح حالے قبض کوئی نہیں تھئی۔ ولا ولا اپݨی اماں جان کوں اٹھیندن، اماں اٹھو تاں سہی، میݙے نال کون ڄلسی مکہ پاک؟ ام ایمن تے میں ہاں، میݙا کون ہے؟ میݙے ابا کوں رب ذوالجلال نے پہلے سنبھال گھدا ہئی۔ تساں وی اگر دنیا توں ٹر ڳیاں، میکوں کون سنبھلیسی؟ لجپال کریم دیاں ہنجواں ڈھٹن، رب ذوالجلال دے محبوب دی اکھ دے وچوں ہنج دا ڈھاوݨ ہئی، اماں دے چہرے دے اتے ڈھاوݨ ہئی۔ اماں ایویں اکھ پٹ کے جو ݙٹھا ہے، فرمایا، بیٹا روندا کیوں ہے؟ فرمایا، روندا کیوں ہے بیٹا؟ تیکوں پتہ ہے، میں ایں کائنات دے لوگاں کوں ایجھا عظیم الشان، ایجھا عظیم الشان نبی ݙے کے ویندی پئی ہاں، جتھاں تیݙا تذکرہ تھیسی، تیݙے نال تیݙی اماں دا وی تذکرہ ضرور تھیسی۔ فرمایا، بیٹا توں رو نہیں، رب ذوالجلال نے تیکوں بڑے عظمت والا بݨائے، قیامت تک تیݙا وی ذکر تھیسی تے تیݙی وجہ توں میں آمنہ دا وی ذکر تھیسی۔ اڄ ہر مسلمان کیا آہدے، اے لجپال کریم دا ناں زیادہ نہیں گھندا، گھٹ گھندے، آمنہ دا ناں زیادہ آہدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لجپال کریم کوں تکلیفاں کتھاں کتھاں ݙساں۔ لجپال کریم دی بیٹی ہے، کافر نے تھپ ماری ہے، کن دی والی آپ دی بیٹی دی ڳل دے وچ پیوست تھی ڳئے۔ لجپال کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ہنج نہیں ڈٹی۔ طائف دے وادیاں دے وچ میرا پاک نبی پہنچا ہے، لوکاں نے پتھر مارے، اتنے پتھر مارے، آپ دے سر دے وچوں وی خون ہئی، آپ دے جسم دے وچوں وی خون ہئی، سارا خون ٹپکدا ٹپکدا نعلین مبارک دے وچ پھس ڳئے۔ یاد رکھنا، لجپال کریم نے اتھاں وی کدی بددعا ہی نہیں منگیا۔ بلکہ اللہ دا فرشتہ حاضر تھئے، آکھے، یا رسول اللہ، تساں ساکوں حکم ݙیو ہا، سامݨے والے پہاڑ کوں ایویں ملا جو چھوڑو ہا، انہاں دشمناں دی کیا اوقات ہے تہاکوں تکلیف ݙیون، انہاں دا سرما بݨا چھوڑو ہا، انہاں کوں ختم کر چھوڑو ہا۔ رب ذوالجلال دے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میرے محبوب نے فرمایا، اے اللہ دے فرشتے، واپس چلا جا۔ رب ذوالجلال نے میکوں اے تکلیفاں ݙیوݨ والا نہیں بݨایا، بلکہ رب ذوالجلال نے میکوں، رب ذوالجلال نے رحمت بݨا کے بھیڄے۔ بلکہ میں اللہ کول دعا منگساں، اللھم اھد قومی فانھم لا یعلمون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، فرشتہ، واپس جا، انہاں لوکاں دی فطرت وچ تکلیف ݙیوݨا، میری فطرت، رب ذوالجلال نے دعاواں رکھیاں۔ تے کسی شاعر نے کیا خوب آکھے، ویری پتھر مارن سئیں دعائیں ݙیون، او کریم نہ بݨدا تے کی بݨدا۔ ویری پتھر مارن سئیں دعائیں ݙیون، او کریم نہ بݨدا تے کی بݨدا۔ پی کے دودھ حلیمہ دا چن ماہی، او حلیم نہ بݨدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ انہاں شاناں دے باوجود رب ذوالجلال نے اپݨے محبوب کوں شاناں ساریاں عطا کیتن، ساریاں تکلیفاں برداشت کیتن۔ میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے لوکاں نے تکلیفاں ݙتن۔ احد پہاڑ دی اوڑ دے وچ لوکاں نے تیر مارن، آپ دے دندان مبارک شہید تھئن، لیکن بد دعاواں نہیں ݙتیاں، ول وی دعاواں ݙتن۔ آپ دے آنسو مبارک نہیں ڈھٹھے، جݙاں وی آنسو ڈھٹھن، جݙاں وی آپ دے آنسو ڈھٹھن، کیڑھی وجہ توں ڈھٹھن؟ فرمایا، رب ھب لی امتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمیندن، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمیندن، رب ذوالجلال نے سارے انبیاء کوں بڑیاں شاناں عطا کیتن۔ رب ذوالجلال نے سارے انبیاء کوں دعاواں دا اختیار ݙتے تے ساریاں نبیاں نے دعاواں منگ گھدن، لیکن میکوں رب ذوالجلال نے وی دعا دا اختیار عطا کیتے۔ میں او دعا دنیا دے وچ اپݨے واسطے نہیں منگی، اپݨی آل واسطے نہیں منگی، میں کسی ہور واسطے نہیں منگی، میں نے سنبھال کے رکھی ہے، قیامت لڑی اپݨی امت دے واسطے استعمال کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کس واسطے استعمال کریساں؟ اپݨی امت واسطے، اپݨی امت واسطے استعمال کریساں۔ بلکہ ٻئی حدیث پاک سݨاواں، رب ذوالجلال دے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جݙاں رب ذوالجلال نے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام جݙاں اپݨی قوم کوں تبلیغ کیتی، تبلیغ کرݨ توں بعد ایہو کجھ آکھیا، رب انی اضللن کثیرا من الناس فمن تبعنی منی فانہ، فرمایا، اے رب ذوالجلال، انہاں دے وچ ٻہوں سارے لوگ ہن جیڑھے گمراہ تھی ڳئے، جنہاں میݙی اتباع کیتی ہے، انہاں کوں توں چاہویں تاں اپݨا بݨا گھن، تے جنہاں میݙی نافرمانی کیتی ہے، توں انہاں کوں چاہویں تاں عذاب ݙے۔ سبحان اللہ۔ اے کیندی دعا ہے؟ اے حضرت ابراہیم دی دعا ہے۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام عرض کیتے، رب ذوالجلال، میݙی دعا ہے کہ جیڑھی قوم میݙی اتباع کیتی ہے، میں دعا کرینداں، انہاں کوں چنڳا صلہ عطا کریں، تے جیڑھی گناہگار امت ہے، توں انہاں کوں ضرور پکڑیں۔ لیکن اللہ دا قرآن آہدے، رب ھب لی امتیاں دی صداواں ݙیوݨ والے پاک نبی نے فرمایا، انہاں نبیاں نے اپݨیاں امتاں واسطے ساریاں دعاواں منگین، انہاں کوں اوں دنیا دے وچ برباد کرݨ دیاں دعاواں منگین، لیکن میݙی جݙاں واری آئی ہے، میں اے نہیں آکھا، رب ذوالجلال، میری امت میری نافرمان تھی ڳئی ہے، میری ڳالھیاں نہیں منیندی، بلکہ میں رب ذوالجلال دی بارگاہ دے وچ دعا کیتی ہے، یا اللہ، میری امت کوں بخش چھوڑیں، میری امت کوں بخش چھوڑیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتنا لجپرور نبی، لجپال نبی ہووے، تے توں تے میں اسے نبی کول اگر پرے ودے ہوں تاں وت ساݙی شان ہے؟ پیغام ݙیوݨا چاہنا، اتنا لجپال نبی جو ہووے حضور دی بارگاہ دے وچ، شیطان مکار آیا، مکاری کر کے، اپݨی شکل تبدیل کر کے آ ڳئے تے عرض کریندے، اے اللہ دے محبوب، میکوں رب نے ہک طاقت ݙتی ہے، جیڑھلے کوئی بندہ مردے نا، میں اوندے نزدیک تھی وینداں، ہک ݙودھ دا پیالہ اوکوں ݙینداں، تے او اگر نوش کر گھنے نا، تاں اللہ تعالیٰ اوندا ایمان چھک گھندے۔ دعا کرو اللہ تعالیٰ خاتمہ ایمان تے عطا کرے۔ آمین، آمین۔ اے ہمیشہ دعا کیتی کرو، اللہ خاتمہ ایمان تے کرے، کیونکہ مردے ویلے اگر شیطان لعین نے حملہ کیتا نا، وت کوئی نہیں بچا سڳدا۔ وت اسے محبوب بچاوݨے جیندے تیو میلاد دے اتے ٻیٹھے تھی۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہے؟ نبی پاک نے فرمایا، توں جݙاں پیالہ ݙیندیں، او نوش کر گھنے، اللہ اوندا ایمان چھک گھندے، بے ایمان تھی کے مردے۔ میرے پاک نبی دیاں ہنجواں ڈھٹھیاں، ہنجواں دا ڈھاوݨ آئی۔ رب ذوالجلال نے جبرائیل کوں بھیڄا، جبرائیل ونڄ، میرا محبوب غمگین تھی ڳئے، خوشخبری چا ݙے۔ اے ساریاں لوکاں واسطے ہو سڳدے، پر تیری امت واسطے نہیں ہو سڳدا۔ سبحان اللہ۔ ہمیں اپنا وہ کہتے ہیں، ہمیں اپنا وہ کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر۔ کوئی لاؤ مثال ایسی، شرافت ہو تو ایسی ہو۔ اڄ اے مجلس تھوڑی جہی وکھری وی ہے۔ میلاد دے نال نال میں ݙیہدا پیا ہاں، ہݨے میری ڳالھ سامݨے میرے دماغ وچ آئی۔ ہک روایت میرے دماغ وچ ہے، او تہاکوں سݨاوݨی ہے۔ تے ݙوجھی کہ میرے سامݨے انعامات پئن تے اے انعامات ایویں نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے شانہ آلا کوں ملدا رہنا۔ بے شک۔ اے ہر کہیں کوں انعام نہیں ملدے۔ اے دنیا دے وچ وی انعام حاصل کریندے پئن تے قیامت آلے ݙینہہ وی۔ انہاں کوں لوکاں مٹاوݨ دی بڑی کوشش کیتی ہے، پر اے مٹے نہیں۔ ہو جائے نا، انہاں کوں ختم کرݨ دی لوکاں سر جوڑ ٻہہ کے، وݙے وݙے سائنسدان ٻہہ ڳئن، سیاستدان ٻہہ ڳئن، وݙے وݙے لوک ٻہہ کے، بھئی انہاں مولویاں کوں کنوں ختم کرو نا۔ پر اے ختم تھیوݨ والی مخلوق نہیں۔ میں آہدا رہندا، میں پچھلے تہاݙے عمر والی مسیت وچ ڳالھ تہاکوں سݨائی ہے، اگر یاد ہووے تاں۔ میں آکھیا پچھلیاں امتاں جیڑھے نا، انہاں دے ساریاں دے جیڑھے عیب ہن نا، او اساں ڄاݨدے ہیں۔ ڄاݨدے ہیں نا؟ لیکن تیݙے تے میݙے عیب کوئی امت نہیں ڄاݨدی۔ کیوں نہیں ڄاݨدی؟ اس ڳالھوں کہ رب ذوالجلال نے پچھلیاں جتنیاں امتاں گزرین نا، انہاں دے دین اتھائیں ختم تھی ڳئے، انہاں دی کتاب اتھائیں ختم تھی ڳئی ہے۔ لیکن رب ذوالجلال نے اپݨے محبوب دی امت کوں شان عطا کیتی ہے کہ رب ذوالجلال نے اپݨے محبوب کوں بظاہر ایں دنیا توں گھن ڳئے، تشریف گھن ڳئے حضور، لیکن آوݨ والے علماء، صلحاء، صوفیاء، اولیاء نے دین دا او پیارا درس ݙتا ہے، قیامت تک اے ختم نہیں تھی سڳدا۔ ہک بندہ گزرے، مورخ، اس تاریخ لکھی ہے ساݙے ایران دے نال ہندوستان، یعنی آکھو چا ایشیا دا ہے۔ اوندا ناں ہے محمد